شادي به عمر سان هوندي آ. جي هيء عمر نڪري وئي ته پوء شادي ڪهڙي ڪم جي؟ ماسي، تو به ڪو ٻوٽو ڪونه ٻاريو. شابس اٿئي امان، وڏي شابس اٿئي. ماڻهو اچڻ شرط پاڻي جو، چانهه جو پڇندو آ، تون بس مڙئي هي ميارين جا سٽڪا لايو بيٺي آهين. ها، ڪهڙو ڪم تو مون کي چيو، جيڪو مون ناهي ڪيو؟ ماسي هاڻي مان روز روز ڪنواري ڇوڪري توکي ويهي چوان، مون کي ته شرم ٿو اچي. ڪم، ڪم، ڪهڙو ڪم تو چيو؟ ائي ها ها امان مون کي ياد آ، ياد آ ۽ مون کي ڏاڍي فڪر لڳي پئي آهي. مون صالح سان ڳالهايو آهي، ان کي چيو اٿمانس ته با هاڻي ڇوڪري او هٿان وڃئي پئي. ماسي، شادي به عمر سان هوندي آ. جي هيء عمر نڪري وئي ته پوء شادي ڪهڙي ڪم جي؟ ها امان برابر برابر شادي به عمر سان ٺهي ٿي. ايڏي ڏاگهه اچي ٿي ۽ اڃا تنهنجي شادي نه ٿا ڪرن. مئي فڪر ئي ڪونه اٿن. آئون تڳي کي چوان ٿي تنهنجي شادي گوهر سان ڪرائي آڻي ها. ماسي گوهر جي شادي ته مون سان ئي ٿيندي. بس رڳو هن مهيني ۾ نه اهو شاديء وارو ڌماڪو ڪرائي ڇڏ ۽ توکي 5000 روڪ ڏيندس. ائي مان صدقو وڃان شمع.